على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی ءِ 75می سوب بار بہ اعتبار ترتیب بیان اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی ءَ مئے شمئے دیما مرچی پیش بوگا انت۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی مارا، شمارا و مئے شمئے نسلانا و مئے شمئے خاندان و لوگانا رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں طریقہانی مطابق زندگی گوازینگ ءِ توفیق و ہمت نصیب بہ۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین۔ عزیزان گرامی، واقعہ افک ءِ تذکرہ بوگا انت چیزی وہدا چہ رسول پاک صلی اللہ علیہ وسلم خانوادہ نبی حضرت صدیقۃ بنت صدیق عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ءِ بارہا مدینہ شریف ءِ میتگ و بازاراں، دمک و گلیاں یک سبکیں گپے آئی بی بی ءِ خلافا منافقیناں چست کو اور اے گپا یک طوفانی شکل اختیار کتگا۔ ہر ہر شخص گپا واقفا، ہر مجلس و دیواناں اے تذکرہ بوگا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بے انتہا پریشان۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں حضرت علی رضی اللہ تعالی عنہ گوں مشورہ کو، گوں حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ گوں ہم مشورہ کو کہ من چون بکن۔ حضرت اسامہ درائینت کہ واجہ تئی لوگ لا نعلم الا خیر، تئی لوگ بارہ مئے مشورہ ہمیشی، تئی لوگ پاک دامنی، پاکیزیں، سوائے خیر و خوبیا تئی لوگ دگہ مئے ہچ نگندا، دگہ ہچ نہ سمجھا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ ہم چارے کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سک رنج و ملال انت، سک پریشان حال انت۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ ہم وتی مشورہ را دات بطور تسلی، تفصیل گوما وقتی رندا عرض کتگ۔ و بی بی حضرت علی دگہ ہم مشورہ دا۔ واجہ را گوشی تو بی بی بریرہ جست۔ بی بی بریرہ لوگے مردم انت، آئی مولد انت، آ شری حال و احوالا سرپد انت۔ گڑا رسول پاک صلی اللہ علیہ وسلم بی بی بریرہ را ہم امتحان گپت و جست کو۔ خطرناک طریقہ واجہ جست کو بی بی را۔ درست ساری گوشی، اتشہدین انی رسول اللہ؟ درست ساری تو ہی بگو، ای گپے تو پکا گواہی دیے یا نہ دیے کہ من اللہ رسول ہوں؟ بی بی درائینت، جی واجہ، ما گواہی دئی گپ، یہ منی شہادت ہے۔ اے گپے ما گواہ ہوں کہ اللہ ءِ تو رسول ہے، برحقیں دیم داتگیں پیغمبر ہے، ما نی گپ۔ گڑا واجہ گو، اچھا تو ادی کہ ترا یقین ہے ما اللہ ءِ رسول ہوں، گڑا من ترا سوال کن۔ وانی سائلک عن شیء، ترا ما جست کنگا ہوں ایک چیزے بارہا، فلا تکتمینہ، چیر مدے، صاف صاف بگوش۔ گوشتی، جی ہو واجہ، تو ہرچی گوشے، من چیر ندیں، صاف صاف گپ گوش۔ گوشی، تو بگو باری بی بی عائشہ چونی مردمی، بی بی بارا چی چی تو زانے؟ درائینتی کہ بی بی عائشہ سکیں پاک دامنی نیک و پارسائیں جنی آدمی، ایشی توکا ہچ چوشیں عادت و خصلت مان نی کہ مردم را شکا دور بدن۔ بالکل پاکیزیں جنی آدم۔ بی بی درائیں۔ او دگہ روایت ء کہ بی بی ء اے ہم گوشت کہ بس ایشی یک عادت ہستیں۔ عمرہ کسانیں، کسان سالیں، آرت تر کنگائیں، تر کنگائیں، وابیگی تر کتگیں آرتا یلہ دنت و روت و وپسی، شنک کاہاں و آرتا ورا رواں۔ بس یکیں گپ بس، بے انتہا سیدھا سادہ مردم۔ اور اے آئی سادگی ثبوت انت۔ اے کارا چالاکیں جنی آدم کنا۔ آ کہ اے وڑا سیدھا سادہ انت۔ دنیا ءِ رنگینیانی چالاکی ءِ توکا نیست انت۔ دینی چالاکی ہست انت، دنیا ءِ رنگینی چالاکی انت۔ آ کجا اے وڑے حرکتی کت؟ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مسجد نبوی ءَ شو، منبر سرات، فرمائیتی، یا معشر المسلمین، او مسلمانانی ٹولیان، گوں شما من مرچی ہبرے ہستن۔ منی مشورہ اشن، منی ہبر گوں شما اشن کہ یک شخصی منا منی لوگ بابت ایذا و تکلیف داتا، لہذا چہ شما کئے ہما مرد کہ من آئی ظالم مقابلہ، آئی جابر مقابلہ، یا عیاش مقابلہ، آئی بدمعاش مقابلہ، آئی اوباش مقابلہ من مدد کن۔ ہما خانوادہ ناما منی گرگان، منی لوگ ناما گرگان، من وتی لوگی توکا سوائے خیر و خوبیا، عفت و پاک دامنیا دگہ ہچ نہ گندگان۔ او ہما مرد صحابی ناما گرگان، حضرت صفوان ناما پہ بدی گرگان۔ آ صحابی ہم یک پاک دامنی ہم مردیں آدمی۔ لہذا اے ظالم مقابلہ کئے انت کہ من مدد بکن؟ اے منافق مقابلہ کئے انت کہ من مدد بکن؟ اے ہبرے گوما گوں قبیلہ اوس سردار حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ پاد ات۔ گوشگا لگے، یا رسول اللہ، تئی شان اقدس مدد کنگا من تیار ہوں۔ تئی شان عالی مدد کنگا من تیار ہوں۔ اگاں ای منافق، اگاں ای لوچ، اگاں ای تہمت جنوک، اگاں ای دروگ بند، منی جندے قبیلہ و خاندان و لوگ مردم بی بی، من وتی دستانی گوما اشی سرگارا جئیں۔ اگاں ای قبیلہ خزرج مردم بی بی، ہرچی تئی حکم بی بی، ما ہما وڑ کنگا تیار ہوں۔ ایشی گپاں چی بعد، ایشی بیانی دیگا چی بعد، نو قبیلہ خزرج سردار ہم حضرت سعد رضی اللہ تعالی عنہ پاد اتک۔ پاد آگے گوما گم آئی ہمے سمجھے کہ حضرت سعد بن معاذ مئے گوشاں جنگائیں کہ بزاں دز شمئے قبیلہ ئیگ انت۔ بزاں منافق شمئے قبیلہ ئیگ انت۔ گڑا گوشگا لگے جوابا، نا نا، اگاں اے تہمت جنوک مئے قبیلہ ئے بی بی، لہذا ایشی سرگارا ما وت جئیں، ایشی ءَ را تو ہچبر کشت نہ کنے۔ تو گوشگائے، اگاں شمئے قبیلہ مردم بی بی، واجہ ہرچی بوشی ما ہما وڑ کئیں۔ تو ایشا اے گپا چہ ہمے محسوس کو، مئے سرا تعریض کنگائیں، مئے گوشا جنگائیں، تے لوچ شمئے، شمئے قبیلہ ہمانے۔ اے منافق شمئے قبیلہ مردمی بی کہ بی بی بارہ چہ ہبری کتگی، ڈائریکٹ اے پاد اتک، ہمے وڑ، ہمے رنگا جوابی دا کہ ہمے وڑ سمجھتگ اتے۔ ہمے وڑا کہ سمجھتگ اتے، ہمے رنگا جوابی دا۔ گوشی، اگاں منی قبیلہ مردمیا و بی بی بارہ چوشیں ہبری کتا، خدائی قسم تو ایشی دست جت نہ کنی، ایشی ما وت کشی، ترا کشگ نیلی۔ اے سعادت ما وا حاصل۔ اے گپی کہ جا، گڑا قبیلہ اوس سردار ناکوزات پاد اتک۔ آ پاد اتک ہم وتی بیان دیگ لگے۔ گوشی تو غلط گوشگائے۔ پیغمبر اگاں مارا بگوشی کہ ہرچی کنے بکنے، ہر پیغمبر مارا یہ حکمی بداں، تو گڑا مارا داشت نہ کنے۔ تو گوشے مئے مردم تو جت نہ کنے، ما وتی کشاں۔ پیغمبر اگر مارا حکم بدن تو غلط ہے گڑا۔ مارا ہمے وڑ کنگی، مارا شمے مردم کشگی، بل چہ شمے مردم۔ گپ چست بو برزا۔ گپ اے قبیلہ ہے، گپ آ قبیلہ ہے، چیز اے نوجوان گرم جوش۔ اے قبیلہ مسلمان یک گپے، وا قبیلہ مسلمان یک گپے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم منبر سرا چہ ایرت خاموش بے بس کنے۔ گپ تیز بو برز شو۔ واجہ درسنا خاموش کو، گپ را ہلاس کو، سیدھا سیدنا ابو بکر صدیق کے لوگا۔ دگہ بر نہ بو۔ گپ ہمیں سے ہلاس۔ نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، رافت مجسم، رحمت دو عالم، صلی اللہ تعالی علیہ وسلم، گوں ملالی سینہ اطہر گوما، پریشان حالی گوما، دیم پہ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ لوگا روگائیں۔ دومی نیمگا بی بی عائشہ صدیقہ ہم وتی ابا جان سیدنا ابو بکر لوگائیں۔ بی بی کار سوائے گریوگا علاوہ دگہ ہچ نی کہ یک ماہی بی گپی ہبری چلگائیں منی خلافا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم منا زیادہ موڑ نہ دیگائیں۔ بیماری حالتائیں واجہ کہ دگران جست کن کہ بی بی طبیعت چونیں۔ آ وڑا بی بی را موڑ نہ دیگائیں کہ ساری زمان ہم واجہ بی بی مریض بوتا، واجہ یارا آ وڑا توجہ فرمائیں تا۔ بی بی پریشانی توکا پریشانی مانند، غم توکا غمی مانند، رنج و ملالا لا رنج ملالی پرند، گریوگ پرا گریوگائیں، دانکہ انصاری جنی آدمی کہ بی بی حال پرسیا کن، بی بی حال و احوال کن، جنی آدم ہم بی بی کشے نشتا ہم گریوگائیں۔ سیدنا عائشہ ہم، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہم گریوگائیں، دوئیں نشتگاں گریوگاں ہم۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ لوگا پترد، واجہ سلام دا، واجہ لوگا پترد۔ حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نیمگا واجہ دیمارا کو، واجہ بی بی را گوشگ لگے، یا عائشہ، اے عائشہ صدیقہ بنت صدیق، تو منی ہبرا را گوش بدار۔ اگاں تو بری ئے و تو ہچ نہ کتا، اے یقینا بدار کہ رب ذوالجلال چہ عرش برینا تئی گواہی دنت و تئی پاک دامنی را بیان کن۔ اگاں تو ہچ نہ کتگ و بری ئے، رب ذوالجلال تئی بری بوگا بیان کن۔ اگاں تو چیزی کتا و چیزی غلطی تئی دستا بوتا، گڑا تو توبہ بکن و استغفار بکن۔ رب ذوالجلال توبہ کنوکانا و استغفار کنوکانا معاف فرمائنی۔ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا را رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہمے ہبر گوشتن۔ اے ہبر گوما گوں بی بی رتکگیں ارس بند بوتن۔ گریوگ کم ترے کہ مرچی منا واجہ موڑ داتگ و جست کنگائیں۔ بی بی ءَ وتی مات ءَ را گو، اے منی اماں جان، واجہ منا سوالے کتا، سوالے جواب ءَ تو بدے۔ مات ءَ دست چست کو کہ بلائیں مشکلیں سوالے، ما ایشی ءَ نزانی، ما ہچ گوشت نہ کئیں۔ پت دیمی ترین گو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نیمگا، گو وتی پت نیمگا، یا ابا جان بیا منا مدد بکن، واجہ منا سوالے کتا، سوالے جواب بدے۔ حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہم درائیں، اے بی بی عائشہ، گوں ما اے سوالے جواب دیگ نبی، من زانگا اوں مچونی مشکلیں سوالے، اے سوالے جواب نہ تئی مات دات کن، نہ اے سوالے جواب من دات کئیں۔ بی بی غمارا غم پر بوگائیں، پریشان حالی گوما، پر دردیں دل گوما، ہرسیگیں چمانی گوما، رسول اکرم صلی اللہ علیہ وسلم را گوشگ لگے، اے رسول اللہ، اے اللہ رسول، چونیں ہبری منی بارا مشہوریں، من نوں اچ وڑا بگوشیں وتی براتا ثابت بکئیں، شمے مردم منی گپانا بے باور نہ کناں۔ اے واسطہ کہ اے گپ مدینہ دمک دمکاں، مدینہ میتگ میتگا، ہر یک مردمے کرا اے گپ مشہور و معروف انت۔ نوں ما ہرچی بگوشیں مردم منی گپارا باور نہ کناں۔ اگاں من بگوشیں کار کتا، ما خدائے بارگاہ دروگ بندگا اوں۔ واللہ ما لا اتوب مما ذكروا أبدا۔ حضرت بی بیا فرمائیں، خدائی قسم، اے گپا کہ مردم جنگا مدینہ، اے گپا کہ مردم جنگا مدینہ میتگے، خدائی قسم من تک زندگ ہوں اے کارا چی توبہ نہ کئیں، اے گپا چی من ہچبر توبہ نہ کئیں، اے گپا چی من توبہ چیا بکئیں کہ اے کارے جند من نہ کتا، اے کارے خیال منی ذہنا نیتکا، چون من اے کارا توبہ کئیں، من چون وتا اقرار بکئیں؟ اگاں من اقرار بکئیں، من خدائے بارگاہ دروگ بندگا ہوں۔ اگاں من انکار بکئیں، شما ہچ رنگا منی گپا نہ زورے، شما ہچ وڑا منی گپا نہ منے، شمارا ہچ رنگا باور نہ بی، اے واسطہ کہ منی بارہا اے وڑیں گپی مشہور انت۔ لہذا ما حضرت یوسف علیہ الصلوۃ والسلام پتے پیم کئیں۔ یوسف علیہ السلام پتے۔ فرمانا بی بی عائشہ انچو پریشان ء، انچو غمزدہ ء، انچو غمزدہ ء، حضرت یوسف پتے نامی بی بیال۔ حضرت یوسف علیہ السلام ء پتے نامی بی بیال کو۔ گوشی ما حضرت یوسف پتے وڑ گوشی بس۔ دگہ ما ہچ کت نہ کن۔ حضرت یوسف علیہ السلام ء پتا چی گو؟ فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ حضرت یعقوب علیہ السلام آئی گو، کدی گوشتی؟ ہما وحدا کہ حضرت یوسف علیہ السلام ء آدگہ براتاں حضرت یوسف علیہ السلام دور دا چاہا و اتکاں و پتے کرا وڑ وڑیں بہانہ کتی، گرکا وارتا، چو بوتا، آ بوتا، اے وڑ گپ جنگا لگی۔ پتا گو نوں من چو بکن؟ باور من نہ بوگا ایں، بلے من چو بکن؟ فصبر جمیل، سوائے صبرا پما ہچ نہ بوت۔ جنوک ہم چوکی، میروک ہم چوکی، چون کنی؟ قاتل ہم چوکی، مقتول ہم چوکی، مشکل معاملہ ہے۔ لہذا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ صبر جمیل چہ درساں بہتریں۔ ما صبر کئیں، کسی گو ما گلہ شکوہ نہ کئیں۔ ہرچی کہ اے مردم گوشگا ہاں و شما گوشگا ہے، ایشانی خلاف اللہ من مدد تو کن۔ ہر گپ کہ شما وتی زباناں در کنگا ہے، اے گپ مقابلہ اللہ من مدد تو۔ آ ذات عالی من مدد تو۔ بی بی عائشہ ہمیں بیان۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لوگا تنگری واجہ موجود ہیں۔ ہمیں ساعتیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم موجود ہیں۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لوگا پیغمبر علیہ الصلوۃ والسلام سرا ہر وہدے کہ وحی نازل بوتا، جبریل امین کہ اتکا گپے آورتگے، ایشی چیزی نشانی بوتگ۔ مردمان زانتن و جبریل اتکا، خاموش بوتگ، باری جبریل واجہ حوالہ چی گوشی۔ پر رندا پد واجہ اعلان کتا، نو جبریل اتکا بوتا، اے گپے جت۔ نشانی چی بوتگ؟ وا زمستانی واجہ اید تر، اید۔ اور بری بری ژگ ژنگ مگسکانی، ژگ ژنگ گندے چو ژگ ژنگ توار، ہمے وڑیں تواری بوتا۔ سمتن جبریل امین اتکا، پیغام گونی برے اللہ نے وچ چی گپ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی کہ بی بی را جست کو، بی بی جواب ہمیں گو کہ ما دوہاں روچ ما اگاں بوشی کار کتا ما دروگ بندگاں کہ کار نہ کتا ما، بلے اگاں ما بوشی کار من نہ کتا، اے گپ انچو مشہوری شما روچ وڑا باور نہ کر۔ لہذا مسئلہ اللہ ءِ حوالہ ایں، ما نوں صبر کئیں، ہرچی کہ اے مردم گوشگاں، شما گوشگاں، ایشانی خلاف اللہ منا مدد، اللہ منا مدد۔ خدا استعانت من ضرورت۔ بی بی گو من دلا زانت، من پاک دامنی ہوں۔ اللہ برحق ذاتی حق بنائیں۔ بی بی گوشی من دلا مطمئن تو من زانت کہ اللہ منی برات بیان کن، اللہ منی پاک دامنی بیان کن۔ بلے خدائی قسم عائشہ اے نزانت کہ اللہ قرآن کن تو نازل کن، پورے دنیا در روز قیامت تک وانگ be. Be be عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پاک دامنی و عزت و عفت را در روز قیامت تک بیان کنگ بی۔ اے منا باور نیا، ما اینگو بلکہ واجہ وابی گندی، یہ جبریل امین علیہ السلام کے گوشتی کہ اے وڈا بی بی بارہ دروگ بندگ۔ من ہچو یقین تو مسئلہ حل بی، پرچا من وتی دلا مطمئن تو صدق تو۔ حضرت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا لوگا، صدیق اکبر لوگا موجود انت۔ ہمی ساعت آسمانا چی نورانی پرشتہ حضرت جبریل امین واتک۔ جبریل امین سورۃ النور 10 آیات، یکے بھی نہ، دو بھی نہ، سے بھی نہ، پانچ ہم نہ، ہفت ہم نہ، دانکہ ہفت 10 آیات رب ذوالجلال ما عرش برینا چی قرآن مجید سورۃ النور 10 آیات نازل فرمائیں۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پاک دامنی را بیان فرمائیں۔ بی بی فرمائنی کہ واجہ اچانک من چاری عیدی یا سٹے نورانی چہرہ انورا چی، جسم اطہرا چی، عید انچیں طریقہ یا ترپگاں تو رچگاں، پورا یک زمردی دانگی لیٹا ونانی چہرہ انور سرا، نہ گوشے کہ عیداں پورا ہیرئی گوزگائیں روگائیں۔ اے قدر خوبصورتیں چہرہ سرا عید انچو ڈولدار اتاں، رونق اتاں، چلگا اتن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم جبریل امین ورود بوتاں۔ من چاری کہ من پیغمبر علیہ الصلوۃ والسلام را چارے، من زانت کہ جبریل امین اتکا، من وتی دلا گل بوتم، بلے من چاری من وتی پتا چارگاؤں۔ پت ءِ گریوگارا گریوگ پر بوگائن، گمارا گم پر بوگائن۔ بری منا چاری، بری واجہ چاری، منا چاری مطمئن بی کہ ہچ نہ بوتا۔ واجہ چاری پدا غم زدہ بی، چو مبی کہ قرآن آیتی میں خلاف نازل بی بی، منی چکے خلاف نازل بی بی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمی غم و غصت و پریشانیانی گوما بری وتی چکا حضرت بی بی عائشہ چارگائن، بری وتی واجہ حضرت رسول اللہ چارگائن۔ بری چی بی؟ بلے پریشانی، فیصلہ ٹیم اتکا نو۔ فیصلہ ٹیم اتکا، ادا بزاں چی بی؟ شان صدیق اکبر سک پریشان۔ رب ذوالجلال سورۃ النور دہیں آیاتانا نازل فرمائن۔ بی بی عائشہ پاک دامنی در روز قیامت تک بیان فرمائن کہ بی بی عائشہ یک پاک دامنی عفت والائیں جنی آدمے، ہر کسا گوشتا و ہرچی گوشتا درہا دروگ بوتگاں و دروگ مند بوتگن۔ بی بی پاک دامنی خدائے قرآن بیان در روز قیامت تک کی تلاوت بوگائے، وانگ بوگائے کہ بی بی عائشہ یک پاک دامنی و مثالی پاک دامنی جنی آدم کہ پاک دامنی خدائے قرآن گوشتا، در روز قیامت تک انگا گوشگا، در روز قیامت تک انگا گوشگا۔ قرآن مجید آیات نازل بوتن۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبریل امین روگا چی بعد، وحی آئیگا چی بعد، حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا نیمگا متوجہ بو۔ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا را گوشگا لگے، ابشری یا عائشہ، ابشری یا عائشہ، فقد انزل اللہ، فقد انزل اللہ براءتک۔ اے بی بی عائشہ، ترا مژدہ بی بی، اے بی بی عائشہ، ترا خوشخبری بی بی۔ رب ذوالجلال قرآن آرا نازل فرمائتا و تئی برات آرا بیان فرمائتا۔ رب قرآن گوشگائیں تو رب گوشگائیں، ہر کس ہرچی گوشتا دروگ بستا۔ بی بی عائشہ یک پاک دامنی، عفت والائیں، عصمت والائیں جنی آدمی۔ نو شان صدیق اکبر بے انتہا گل۔ بی بی مات ام رومان ہم سک باز گل بو۔ شکر یا اللہ، اتی مہربانی بو کہ بلائیں مصیبتے ما چوٹتا، ما پریشان اتاں، میں چکے برا چوئے سلنگ گپ کنگا مردم۔ خدائے قرآن پاک دامنی بیان۔ بی بی مات ہم گل بو، بی بی پت ہم گل بو۔ گڑا بی بی حضرت عائشہ را گو، بی بی، پادا واجہ شکریہ ادا بکن کہ اللہ تعالی تر بلا جنجال چی بچی۔ شما اللہ علاوہ کسی شکر نگنی کہ اللہ ذوالجلال قرآن تو منی پاک دامنی را بیان کو۔ بی بی عائشہ یک انچی خوشی بو، یک انچی وشی بوت، یک انچی خوشی و وشی بوت کہ ای وشی آئی را نشہ کتگا، یک سکری طاری آئی سرا، آئی نگاہ صرف و صرف خدا علاوہ آئی کس مخلوق نہیں دیا۔ خدا عشق عجیب و غریبی گپی جتی، شما اللہ علاوہ کسی شکر نگیری۔ پاک دامنی منی اللہ بیان۔ پاک دامنی اللہ بیان۔ بلے بی بی عائشہ حضرت ابوبکر صدیق وتی پتا را گو درست مبارکباد دیتا کہ اللہ ترا عزت داتا، خدا قرآن تی شانہ بیان بوتا۔ پتا را بلے عجیب گوشتی۔ گوشی، ابا، اگر تو منا آ ٹیم چیا ہچ نگو کہ من بے قصور ہوں؟ تو منا آ ٹیم چیا نگو کہ من بے قصور ہوں؟ سبحان اللہ۔ شان صدیق اکبر صداقت و سچائی بچار۔ چے جواب دا؟ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ وتی چکے سوال پشتا جواب دا۔ گوشتی، ای سماء تظلنی و ای ارض تقلنی اذا قلت ما لم اعلم۔ گوشی، اگاں من تئی بارہ گپے بجتن، من زانگاؤں کہ تو بے قصوریں جنی آدمی ئے، من زانگاؤں کہ تو پاک دامنی جنی آدمی ئے، بلے اے گپا کہ مردم جنگا ایں، گپے بارہ منا خاصی سرپدی نیستن۔ لہذا آ گپے بارہ، آ موضوع بارہ ترا سرپدی نیستن۔ اگاں تو آ بارہ گپے من بجائیں، گڑا چونیں آسمانی منا سائے کت کن؟ چونیں زمینی من ابوبکر را چست کت کن کہ من انچیں گپے بجائیں کہ آ گپے بارہ منا تحقیق مبی؟ اے سبق کے دا۔ انچ پر ربیں گپ مردم مجن۔ یکے کرا گپے اشکو، بس ذمہ داری داتا من دومی سری کن۔ دروگیں گپے، بے تحقیقیں گپے، تھری تو ہمیں بارہ کا، تھری تو ہمیں، اے خدا دوست نبی۔ آ گپ کہ تر مجلس دیوانی نشتگے، المجالس بالامانہ، مجلس و دیوان امانت تاں، یکیا گپی کہ جت، آ گپ باید دگر مرد سر مکن۔ اے مجلس و دیوانی گپا ڈن در مکن۔ آ تو ڈن در کو تو خیانت کو تو۔ سوائے دین گپی بی بی کہ دین گپ شنگ کنگی، نیکیں گپ دیما برگی، اے و ذمہ داری۔ لیکن ایشی چہ علاوہ کجام بھی گپی بی، دیوان یا کہ گپی بو، آئی تو دگرا سر مکن۔ مردمانی توکا یک دیوان گپی بو، آئی تو دگرا سر مکن، اگاں تو سر کو خیانت کتا۔ چہ جائی کہ یکی دروگی بیاری تے کرا، تو وت ہم مطمئن نئے، تو زانگا اے مردم بارا ای گپ بوگا ایں، مشکل راستی بی بی، انگت تو دگرن کرا جنے۔ شان صدیق اکبر وتی چکے بارا یقین ہے کہ یک پاک دامنی چکے۔ لیکن اے مسئلہ کہ چلگا، اے مسئلہ بارا معلومات نیست، ہچی نگو۔ و گوشتے کہ آ گپ بارا من تحقیق نی و آ بارا من گپی بجائیں۔ اے آسمان من سائق کت نکن، اے زمین من زرت تو نکن۔ بزاں من چی بلائیں غلطی۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا صحیح سمجھگ و عمل کنگ توفیق نصیب بکن۔ تو غرض گوشی مطلب ہمیشہ کہ اے پیما اللہ تعالی قرآن شریف آیات نازل فرمائیں۔ سیدنا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا، سیدتنا حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا پاک دامنی و شان را بیان فرمائیں۔ سورہ نور 10 آیات اللہ تبارک و تعالی نازل کو، تفصیل گما بی بی پاک دامنی را بیان فرمائیں۔ انشاءاللہ دیما مزید آیاتانی بارہ تفصیلات بیان بی۔